السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا ہمارا سبق ہے سورۃ النساء کی آیت نمبر 11۔ چلیں اللہ تعالیٰ کے بابرکت نام کے ساتھ اپنی آج کی کلاس کا آغاز کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یوصیکم اللہ فی اولادکم، یوصیکم اللہ فی اولادکم، یوصیکم اللہ فی اولادکم، للذکر مثل حظ الانثیین، للذکر مثل حظ الانثیین، للذکر مثل حظ الانثیین، فإن كن نساء فوق اثنتين، نساء فوق اثنتين، نساء فوق اثنتين، فلهن ثلثا ما ترك، فلهن ثلثا ما ترك، فلهن ثلثا ما ترك، وإن كانت واحدة فلها، وإن كانت واحدة فلها، وإن كانت واحدة فلها النصف، فلها النصف، ولأبويه لكل واحد منهما السدس، ولأبويه لكل واحد منهما السدس، منهما السدس مما ترك، منهما السدس مما ترك إن كان له ولد، إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث، فلأمه الثلث، فلأمه الثلث، فإن كان له إخوة فلأمه السدس، فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم، لا تدرون أيهم أقرب لكم، لا تدرون أيهم أقرب لكم، أيهم أقرب لكم نفعا، فريضة من الله، فريضة من الله، إن الله كان عليما حكيما،
إن الله كان عليما حكيما. چلیں آج کے سبق کی دہرائی کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. اللہ پاک سے دعا اللہ تعالی ہم سب کو قرآن پاک کو پڑھنے، اس پہ عمل کرنے اور اس میں غور و فکر کرنے کی ہم سب کو توفیق عطا فرمائے. آمین یا رب العالمین.